مان سڌري ويو هان جاني، توکي وهم اجايو آ. هو مان سڌري ويو هان جاني، توکي وهم اجايو آ. هاڻي پئسا رڻ پٽ ۾. سو، 200، 300، 400، الله اڪبر، 420، انگي خراب. هي ڪيس مون کي ڳچيء ۾ لڳندو. هاڻي هيئن ٿو ڪيان، بابي چيو نه ڪنهن سان 420 ڪجانء، متان سوچجانء متان ڪير 420 ڪري نه وڃئي. هي مون سان ڪير 420 ڪري ٿو. مان هاڻي هيئن ٿو ڪيان، 20 کڻان ته 400 رکانس ٿو. هي 420 جو انگ خراب آ بابا، هي مون کي کڻڻا ئي ناهن. اڙي پئسا هن جا ته ناهن، لڪايان. بابا ڇا آهي، ڇا آهي؟ ڀائو عمر ڪوٽ جون گاڏيون ڪٿي بيهن ٿيون، مون سان ٻارڙا گڏ آهن. بابا پري ٿي، اسان هن مهل مان هاڻي ميل مان 5000 هارايو آهيان. عمر منهنجو نالو ڪوٽ گهر پيو آهي، پري ٿي. بابا. ڀائو ٿورو ٽيلر فري اٿو؟ ٽيلر ها آهي فري. ها پوء ڏجو يار، سعودي ڳالهايان. ها هلو بابا. ادا هي تنهنجي ڪهڙي فضيلت آهي ڀلا؟ هي ٽيون سال تي اڃا تنهنجو قرض نٿو لهي. اچ ڀلي مان خدا پنهنجي کي مڃ، پنهنجا اچ پنهنجا ٻار پاڻ هلا ۽ اسان کي قرضي تي پيا ٿا موچڙائن، تاري تاري پيا ٿا در کڙڪائن، تون اڃا سعودي اچ نه. ها. بس چريو ٿيو ائين بند ڪر نه ڇا تو ڇا چيو ٽيلنار ۾ پاڪستان ڳالهائيندو مون کي هڪڙو. بابا مون جو توکي چيو ٽيلنار فري ٿي ڀاء سان سعودي ڳالهائڻو هو. پوء ٽيلنار تون پاڪستان ڳالهاء تون سعودي ڳالهائين 200 روپيا منهنجا هلائي. پوء بس مان توکي ٻڌايو ته هيو نه پري ٿيو. ڀاء ڙي مون کي پئسا ڀري ڏي نه هاڻي. پئسا ڪيئن ڀري ڏيان بابا؟